سلام طعنا هابلنا زي خبركم تخاتلتنا نزعل زبلنا يوم حابريتات حينا لكم متنا لنا فلما قن channelنا شير لايك سبسكرايب بمقبار حابيركم ناخد كونن حساباتكم كتكافلونان بتحتنا نلابم معراب تقرأي بعشرة أشعة قصر عطوات مدلاتهم أحيلهم يقصلوا خمسة لو تقلصهم إثيوبيا أفدق بحر مركب كتكايروس أنحس عرتات أحيلا خد قصل لمخانا فليطام منقص فيدرال معراب تقرأي سقات تقط أنا خويل نخصلي يسرح خمسة لو تحبيرهم زيوم من كالوتنا لونا حجر ما نابزرزرهم معراب تقرأي بعشرة أشعة قصر عطوات مدلاتهم أحيلهم يقصلوا خمسة لو تقلصهم لو على وقزات تقرأي زخونو معراب تقرأي منقص فيدرال بزي حق زومن ما شارختو زخونو بلسقنا خلال أمحران بزي حقاو من قدي يما حدرو خمسة لو زفلات يوم معراب تقرأي إتا أبوشت مارحنة حوحات زمع بلقلو لو بمتقام حزوين كي تملسنه قصلك عند مخنيات تقيري زقلز مارحنة تقرأي كابرو بحاتها حزب تقرأي بالعلي آبنح نحسلت تصامدون بعلو آم متففا بزيح يركب قد محجي حوحات بكل تتمقيلو حزر ما خالق لولاو تفتيرون ناتبها لزيركب كوينم بوليتيكا عقم مدردار تقرأي آرداخيمهم مليونات كاب مربتهم زتفلنا قولو خابتات تقرأي دما مصاوتتهم وررت حيلتاتيو خوينو زلم مراحت حوحات نسلت آنو من قوجل أو ربحو من انتطافوهم بمسرس معنة بريتيران ناب نبورك ملسهم حالاف النزلو منقس فيرال دمام بيتهم دقفتون مشارقتون زخون وررت حيلتاتام حرام بناتو مولع حاجز نتن كابيتات وريروم كقصلو زقبر زلو خوينم كاب غزي ناب غزي ما عليا زيبلوم عطقات ناسلطن يركب كساب حج دما 150 شح زخون عطقات يتكز يزبز زبل شمي دالو خمزلون ازدمام اتخابي قصال سقات كوينو كقصل زعلم مخان ايو تعذبت زغلصم از حلافنت زغورلو متنخار باش حز قصر وررت حيلتاتام حران نات بزي حقاو منقدي كاب تقراي زورر ومريت تقرأي ناي لمعاتن سلام المخانو تاريفو ناي تفات قطنا خوينو كقصليوم زقبر زلوم عبد حالف الصومن عب معراب تقرأي كتماماي قادرة أستخيادة مرق وررت عطواتا محارات رخيبو مالأخت الزحلفة ناي تزوبا زي حقاو عم حدرين توم وررت الزخونو اشتو دم لو استبهالة عبال ما أخلاي كوميتي بيلس اقنان عب معراب تقرأي دما بقابن جونسايد زخصاص كوينو توم بشم زبعتك كزاز مرق زلو عطوات مسراويت مكر خالي إثيوبيا تحابيرنا بمسرح حتو منتنا خناص انعن حادقات سلام صطان مكل خال نسرح لنام هالتنا خيرنا دما خنقصلو لينا خبل تزاريبيوم قداماي مينستر ابي احمد ابارلاما قريبو اب تسمعوا زروا دمام تمزابل تግራይና مربتهم نخي ملسو بوليتيكا يخون سباو نزيبلو مرحت حوحات يوم انقفات كوينم كبل كاسيسو منبارو ايرسعان كلتيوم قجلهات حوحات دما بزعوات قداي مبرهن تبون نبعلهم يوم زكاسسوم أسيب دكتور دبرصيون ገብረ ሚካኤል ዘምራሕ ጉጅለ ሕወሓትን እቱባኣቶ ጌታቸው ረዳ ዘምራሕ ግዝያዊ ምምሕዳርን ተመዛበልቲ ብዘይ እኽሉ ውሕስነትን ሓለዋን ንበላዓይ ሕሊፉ ክህወክም ተስማዕሚዑ ኣብ ግዛት ትግራይ ሪፈረንደም ክካየድ ፈሪሙ እዩ ብምባል ብወገን ተመዛበልቲ ወገናት ምስ ኣወዳድባ ውድብ ሒዙ እዩ ናብ መረበቱ ክምለስ ዘለዎ ዝብል እምነት ከም ዘለዎ እዮም ገሊጾም ነይሮም ዶክተር ደብረጽዮን ኣብ ከተማ መቐለ ምስ ወከል ተፈናቐልቲ ምዕራብ ትግራይ ኣብ ዝገበሮ ጻንሒት ህዝቢ معراب تقرأي ما جمرتا ودب تدحانيلو حز دمام ودب دحينايا مش ودب دمانا مربتو خملس نسرح لنا خبر تسميعو نيروم زغن بتمزابلتي خون بوليتيكيا تقرأي كبيد نقفيتاتات اسعيب اللوميوم نايتوم ترفس انتات كوينوم نزحالفو 4 عامتات ابستقال دنكوان كوينوم ناي حسم هيوت زحلفو زلو 7 زخونو تمزابلت وغن ادمام بناتاتوم سقاي بوليتيكاو صوتا مغبار يبقع زبلو نقيفاتاتيو قريب له دكتور دبرصيون تبعاتو ጌታቸው ረዳ ዝምራሕ ጉጅለ ሕወሓትን ገዝያዊ ምምሕዳርን ኣብ መሪሕነት ኣብ ዝነበረሉ ግዜ እውን ነቲ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ጉጅለ ሕወሓት እዩ ዝኸስስ
تجوجلا تمازابلتين بزي ودب أي ملسون يوميلو مجمرتا ودب تعريلو زتجمرو من قصاصات من لاس مزابلتين خايف الصمو عنك يفحيز يبالي زخاصم جيتا ردا أبجزاتات تجراي ريفرندم كاير تسمع معي إزل كسي بدكتور دبرس ينزم رح جوجل حوحاتون بتجزيا من حدار تقبل نتيولون أبزغلو بوليتيكا خونتات جن بمليونات زقصرو تجارو أو وشتن دجن زركاو تمازابلت وجنات أبحس سم هيوت زقصلو زلو خينم تم وررت حايلتات دما كاب تግራይ ክመጽና ይኽእል ዝብልዎ መጥቃዕቲ ንምክልኻል ብሰራዊት ምክልኻል እቲ ሃገር ተሓጊዞም በዓሰርተታት ኣሽሓት በብሰሙኑ ዕጡቋት የሰልጡንን የመርቁን ከም ዘለው እንዳተገለጸ ይርከብ። ኢትዮጵያ አፍ ደገ ባሕር ንምርካብ ከተካይዶ ጸንሐት ጻዕርታት ኣሐይላ ከም ትቕጽለሉ ሓቢራም ብቐዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝምራሕ ቤት ምኽሪ ጸጥታ ኢትዮጵያ ኣብ ሶመን ኣብ ዘካየደ ኣኼባ እዩ ነዚ መግለጺ ኣውፅዮ ዘሎም እቲ ላዕለዎት ኣዘዝ ሰራዊትን ሓለፍቲ ሃገራዊ ድሕንነትን ዝርከቦ ቤት ምኽሪ ንውሽጣውን ደጋውን ጸጥታ ዝምልከት ገምጋም ከም ዘካየደ ኣብ ዘውፅኦ መግለጺ ይጠቅስ። ናይ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕር ናይ ምርካብ መሰል ንምርጋዝ ዲፕሎማስያዊ ሕጋውን ሰላማዊ መንገድታት መሰረት ብምግባር ዝተጀመረ ስራሕ በቲ ዝተጀመረ ረስኒ ክቕጽል ዘኽእል መምርሒ ከም ዝተወሰነሉም እቲ ብረቡዕ ዝወፀ መግለጺ ናይቲ ቤት ምኽሪ የመላኽት። ናይ ኢትዮጵያ ዓለም ለኻዊ ተሰማዕነት ዘዕቢ ዲፕሎማስያዊ ፍረ እናወሰኸ መጺሎ ብምባል ድማ እቲ ሃገር ንዞባዊ ርግኣትን ሰላምን ክትሰርሕ ምዃና ይእንፍት። ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕር ንምርካብ ከተካይዶ ጸንሐት ፈተነታትን ክትህቦም ጸንሐት መግለጽታትን ዲፕሎማስያዊ ምትፍናንን ወጥርን ምስዓቡ ከም ዘሎ ይፍለጥ። ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ገማግም ወሽመጥ ኤደን ወደብን ወተሃደራዊ ማዕስከርን ክትረክብ ዘኽእላ ሰነድ ምርድራእ ምስ ሶማሊላንድ ምፍራማ ነቲ ኣብ መቃዲሾ ዝርከብ መንግስቲ ከም ዘቆጥዖ ዝዝከር እዩ። እቲ ሓያል ተቃውሞ ዝገጠሞ ስምምዕነት ንላዕላውነት ሶማልያ ዝዳፈር እዩ ዝበለት ግብፂ እውን ንመቃዲሾ ንምድጋፍ ወተሃደራዊ ስምምዕ ክትፍርም ኣገዲዱ እዩ። ኣብ ወርሒ ጥቅምቲ ኣብ መንጎ ኤርትራ ግብፅን ሶማልያን ዝተፈረመ ስሉሳዊ ስምምዕ ኣስመራ እውን ንሰፊሕ ድሌታት ኢትዮጵያ ንምግታእ ዝዓለመ ምንባሩ ይፍለጥ። ብሰንኪ ድማ ኣብ መንጎ ክልቲአን ዝነበረ ዝምድና ናብ ዝኸፍአ ደረጃ ወሪዱ ነይሩ። ብመንጎኝነት ቱርኪ ኣብ ዝተበፅሐ ስምምዕነት ኣንካራ እዩ ናብ ንቡር ናይ ምምላስ ኣንፈት ከርጀሚሮም። ኤርትራ ብወገና ብዛዕባ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ክቐርብ ንጸንሐ መግለጽታትን ሙግትን ኢትዮጵያ ክትቃወሞ ጸኒሓ እያ። እቲ ጉዳይ ነቲ እናሓርፈፈ ዝመጽእ ዝነበረ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ዲፕሎማስያዊ ዝምድና ናብ ዳርባ ቃላትን ወጥርን ከምርሕ ገይሩዎሎም። ቤት ምኽሪ ጸጥታ ኢትዮጵያ ንኹነታት ትግራይ ብዝምልከት ኣብ ዝሃቦ መብርሂ እውን ዋላ እኳ ብሰንኪ ናይ ሓደ ወገናት ክፉዕ ዕላማ ህዝቢ ትግራይ ዘድልዮ ሰላም መሊኡ ክረክብ እንተዘይከኣለም እቲ ኣብቲ ክልል ዝነበረ ግጭት ብሰላም መፍትሑ እፎይታ ክረክብ ኣኽኢልዎ ኢሉ። ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን እውን ሓይልታት መንግስቲ ሕጊ ናይ ምኽባር ስርሒታት የካይዱ ከም ዘለው ኣመላኺቱም። ህዝቢ ናይ ሰላም ወናኒ ክኸውን ጀሚሩሎም ክልላዊ ማሕበራት ጸጥታ ይሕይሉ ኣለዉ። ቁጠባዊ ምንቅስቓሳት እውን ብዝተመደበሎም ኣገባብ ክፍጸሙ ጀሚሮም ኣለዉ። ኣብ ክልል ኣምሓራ ኣብ መንጎ ሓይልታት መንግስትን ዕጡቋት ፋኖን ዝቕጽል ዘሎ ኩናት ኣብ ሰብን ንብረትን ከቢድ ጉድኣት ብምውራድ ዓብዪ ሰብኣዊ ቅልውላው ከም ዝፈጠረ ድማ ይግለጽ ኣሎ። ኣንጻር መንግስቲ ዝዋግኡ ዘለው ዕጡቋት ሓይልታት ናብ ሰላማዊ መድረኽ ክምለሱ ዝጸውዐ እቲ ቤት ምኽሪ ጸጥታ መንግስቲ ንሰላማዊ ልዝብ ሎሚ እውን ድልው ምዃኑ ደጊምና ነረጋግጽ ክብል ተማሕጺኑሎም። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስግን።